بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 14واں روزہ ہے رمضان شریف دا، 15 تاریخ ہے مارچ دی، 1 تاریخ ہے اڄ چیتر دی۔ جی ہاں، چیتر مہینہ لڳ ڳئے، جیڑھا بہار دا مہینہ ہوندا ہے۔ ایندے وچ ہر شے پھپھڑدی ہے۔ ہر شے کنوں مراد ہر شے پھپھڑدی ہے، تساں سمجھ ڳئے ہوسو۔ اللہ کرے اینجھے بہار دے ہزاراں مہینے تہاݙی زندگی اچ آون، اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک مبارکی ݙیوݨی ہے تہاکوں۔ بیسیکلی اساکوں عوام کوں پھدو سمجھا ویندے۔ کھنڈ دی قیمت اچ کمی آئی ہے۔ اے کیویں پھدو بݨائے نے تہاکوں، اے میں ݙسیساں۔ ٻیا ہک معروف گلوکارہ ہے، تساں پسند ہی کریندے ہوسو، سݨدے ہوسو، سوہݨی ہے تہاݙی۔ اونکوں پئے اڄ سلھ مار ݙتی ہے۔ اوہی حال حوال ونڈیسوں۔ اوندے بعد اساں ویلے منڈے دی جند کوں پٹیندے ودے ہاسے، اونکوں ہدایت کریندے ودے ہاسے۔ اوں پاسے دے پیر ہی ایہو جہے نکل آئن جیڑھے پرینک کریندے ودن۔ تھوڑا جیہاں اوندے اتے ڈسکس کریسوں۔ تساں اگر فرسٹ ٹائم آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں شروع کرینداں اڄ دی مزیدار ویڈیو۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں کر گھدے سبسکرائب، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ چلاک تساں ہی ہوسو، میں ہی اپݨے آپ کوں خبر سمجھیندا ہوساں، لیکن اساں اتنی چلاک کائنی جتنی لوک چلاک ہے۔ ہݨ حال ایویں وے کہ ماہ رمضان شریف جو آئے، کھنڈ جیڑھی 130، 140 تے وکدی پئی فی کلو، اونکوں یکدم گیڑا ݙتے نے، 60 روپے، 70 روپے تے گھدی ڳن۔ ولا حکومت چاتی اے لکڑ، ہݨ آکھے نے 10 روپے گھٹیندے پیوں۔ ریٹ کیا بݨ ڳئے ہݨ؟ ہݨ کھنڈ the rate بݨ ڳئے وے 165 روپے۔ پہلے کتنی ہئی؟ 30 روپے یا 40 روپے۔ ولا ساݙے اتے منت ہی تھریندے پن کہ اساں کھنڈ the rate 10 روپے کلو گھٹا ݙتے۔ ہݨ ٹی وی دے اتے پروگرام وچ ٻہہ کریں آکھسن، اے منت لیسن تہاݙے اتے، سمجھ گھنائے۔ اے چلاکی تہاکوں حکومت دی ݙس گھدی ہم۔ ہݨ اساں سمجھیندے ہاسے، اساں ڄٹیں، اݨ پڑھیاں دے وچ، غریبیں دے وچ بھلی رولے رپھڑ ہوندن، وݙے لوک وݙے لوک ہوندن۔ ہݨ اساݙے ملک دی ہک معروف گلوکارہ ہے، میں ڳالھ کریندا پیاں نصیبو لال دی۔ تساں اوندے گانے سݨدے ہی ہوسو، پسند ہی کریندے ہوسو۔ اللہ تعالیٰ آواز ہی اونکوں اچھی ݙتی ہے۔ او پرچہ کٹوائی پئی اپݨے پئے دے اتے کہ میں گھر دے صحن اچ ٻیٹھی ہمی تے پئے آن کریں میکوں ڳالھیں مندے کڈھݨ پئے ڳئے۔ ڳالھیں مندے کڈھݨ دے بعد ہک نال سلھ پئی، اوہا چا تے میکوں مار ݙتی ہس۔ او میکوں چہرے دے اتے لڳی ہے، میݙا چہرہ زخمی تھی ڳئے۔ تے ہݨ پرچہ کٹوائی پئی، پرچہ ڄاݨے، نصیبو لال دا پئے ڄاݨے۔ پچھلے ݙینہہ تساں ہک خبر سݨی ہوسی جو اے جیڑھی ناچ گانے کریندی ہے یار، ہا، نرگس۔ نرگس کوں پئے جیڑھا ہے کٹ سٹے، جھنب سٹے، منہ سڄا پیا، رتا لال تھیا پیا، بڑی زخمی شخمی تھئی پئی۔ پتہ نہیں انہیں دا کیا تھئے، من ٹھاہی تھی ڳئی ہے ولا۔ اے لوک بھڑدے ہی ہن، اے لوک ولا ٹھاہیں ہی کریندن۔ خبر ہے ہک تہاکوں ݙتی ہمی، باقی نصیبو ڄاݨے، اوندا پئے ڄاݨے، نرگس ڄاݨے، اوندا پئے ڄاݨے۔ ہݨ ڄلدوں ویڈیو دے وچ اڳوں دے اتے۔ میں پیر آلی پرینک دی ڳالھ تہاکوں ݙسینداں، لیکن رات ہے چوݙی دی رات، چندر تماشے لئی ودا۔ میں تہاکوں تھوڑا جیہاں مناظر ریکارڈ کیتے ہمی، اے اللہ کریسی تہاکوں پسند ہوسن، میں تھوڑا جیہاں انہیں کوں ݙیکھ گھنو۔ ݙٹھن وے، اے اللہ پاک دی بݨی ہوئی کائنات دے سݨہپ ہن، جیڑھے اساں روز ݙیہدوں۔ اللہ تعالیٰ دی کہیں ایہو جہیں فطری خوبصورتی کوں ݙٹھا کرو، سبحان اللہ ضرور آکھیا کرو۔ اللہ تبارک و تعالیٰ جیویں جیویں چیزیں کوں بݨائے ٻیٹھا، انہیں دے اتے واقعی سبحان اللہ آکھݨ کوں دل آہدے۔ ہݨ ڄلدوں ویڈیو دے اڳلے ٹاپک آلے پاسے۔ میں ویلا منڈا کوں ویڈیوز اچ ہدایت کریندا رہ وینداں، تساں لوک وی کریندے رہ ویندے ہوسو۔ بھلی ویلا منڈا، اے پرینک شرینک نہ بݨایا کر۔ بندے دا دماغ کہیں ویلے کینجھا ہوندے، کہیں ویلے کینجھا ہوندے، او نہ ہووے کوئی تھڑیا ہویا کہیں جاڑے ٹکری تے 11 22 آلے تیکوں چاتی ودے ہوون۔ اے پٹݨا پٹیندے پئے ہاسے۔ او ہݨ پیر ہوں پاسے دے نکل آئن، اوہو جہیں او پرینک کریندے ودن۔ انہاں دی جاہ تے ڳئے، ویلا منڈا انہاں نال پرینک کیتے سی۔ پرینک کر کراہیں ہݨ انہیں اناؤنس کر ݙتے، اعلان کر ݙتے کہ اسیں تیݙے نال پرینک کریسوں، ناراض ہی نہ تھیویں۔ او مک مکا تھی ڳئی ہے۔ ہݨ پیریں دے، میں کل ہک دوست ہیں ٹاپک دے پاسے میݙی توجہ ݙیوائی ہے۔ میں ونڄ کے انہاں دے چینل ولاگ ݙٹھے میں۔ ماشاءاللہ۔ ولاگ دا آغاز ہی پیر صاحب حدیث پاک نال کریندن، اختتام ہی حدیث پاک نال کریندن۔ وچ جیڑھا کجھ ہوندے او تساں ݙٹھا ہوسی۔ میں ہݨ تہاکوں ݙساں ٻیٹھا۔ خیر، او پرینک تھیندا ودے۔ ہݨ ویلا منڈا ویڈیو لیندے کہ میں لاہور ڳیا وداں۔ اے ولا اے اساں سی ساݙے چھوہر اوندا راہ ٻدھی ٻیٹھن۔ بس ملدا نہیں پیا، کتھاں ڳیا ہوسی، کیویں ڳیا ہوسی۔ ولا انہاں دی ہک ٹیم ہے، جنہیں کوں میں تاں ہݨ نہیں آہدا، او ٹیم جیڑھی ہے، تساں ناں ݙیو اونکوں کوئی مناسب۔ یا ایاں آکھ گھنو پیر صاحب دا جان نثار جیڑھا ہے دستہ ہے او۔ بس کجھ ہی کر گزرسوں، اساں ݙیکھوں سہی ویلا منڈا کوں، اے کیتا کیویں سی ساݙے نال۔ جھلیندے نہیں، اصلوں رتے رال تھئے پوندن۔ ولا پیر صاحب بزرگ ہک، میݙے خیال ہے والد صاحب ہن، پیر دا ابا اوندے ہتھ ہی چمدا پیا ہوندے، او اتے ٻیٹھے ہوون تے ونڄ تے تلے ہی ٻہہ تھیندے۔ ہݨ او بزرگ آہدا پئے کہ یار تساں اے کم کوں چھوڑو، اے کم نہ کرو۔ لیکن ابے دے ہتھ ہی چمدوں، ابے دے ادب وچ ٻہندے تلے ہوں، صوفے تے نسے ٻہندے۔ آکھیا اوندا نسے من سڳدے۔ بھلا پیر صاحب ہن، جیڑھے دنیا کوں ماشاءاللہ ہدایت دے رستے ٻیٹھے ݙکھلیندن، او ہی ہٹکیندے پن کہ یار اے کم نہ کرو تساں۔ او کر ڳئے، چھوڑو، ساکوں نہیں ٹھاندا۔ آہاں، پیر دا ابا آہدے اساں پرینک کریسوں، چھوہر نہیں جھلیندے سرو۔ میں خبر ہے نہ ایں ٹاپک they اتے گفتگو کراں ہا۔ بری ڳالھ اے لڳی ہے کہ ونڄ کھڑن ویلا منڈا دا ہک نوجوان سوت رہندا پئے۔ توں ویلا منڈا کوں ڄاݨدیں؟ او آہدے، ہا میں ڄاݨداں، میݙا سوتر تھیندے۔ اچھا، تیݙا سوتر ہے، کتھاں ہے ویلا منڈا؟ ویلا منڈا لاہور ڳیا ودے۔ ولا او آپ پچھدے جتھوں میکوں شک پئے ڳئے۔ او آپ پچھدے، تساں پرینک کرݨ آئے ودو؟ جی اساں پرینک کرݨ آئے ودوں ویلا منڈا نال۔ او آہدے، تہاݙی جرات ہی نہیں تساں ویلے منڈے نال پرینک کرو۔ اچھا، جرات نہیں؟ پچھے او سالار جیڑھا کھڑے نا، پیر صاحب دا والد صاحب، او آہدے، اینکوں چا کے نہرے سٹو۔ بس جیڑھے جان نثار کھڑن تھئے، او ٹنگو ٹوڑ چا کریندن اوں شودے کوں، ونڄ کرے نہرے سٹ ݙیندن۔ ولا میں اے جیڑھی گھٹیا حرکت نہیں ݙٹھی کہ ہوں نہر اچ ڳئے ہوئے دے اتے مٹی پئے اچھلیندن، بلکہ تساں اے چھوٹا جیہاں کلپ پئے ݙیکھ گھنو۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ اللہ دا شکر ہے۔ ویلے منڈے کوں ڄاݨدے وے؟ جی ہاں، سوتر میرا۔ تیرا سوتر ہے؟ اچھا، کتھاں ہے او گھر؟ لاہور ڳیا ودے۔ اچھا، لاہور ڳیا ودے۔ او ہے گھر، میں تاں گھروں نکلدا نہیں پیا۔ لاہور ڳیا ودے۔ اچھا۔ لاہور کونی ڳیا، گھر ہے۔ گھر ہے نا؟ کوڑ تاں نہیں پریندا پیا؟ ہاں۔ تہاݙی جرات ہی کائنی کرو۔ کیوں؟ کیا جرات کائنی؟ اساں اوندے نال کر سڳدے، توں کیڑھی شے ہیں؟ ہتھ لا کے ݙیکھ، کیا کریسو؟ اوئے، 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 نہیں، ہک منٹ، ہک منٹ۔ اینوں نہر چ سٹو، اینوں نہر چ سٹو۔ اینوں پھڑ کے نہر سٹو۔ ایدے سوتر نال نہیں تے ایدے نال پرینک کرو۔ ایدی ایسی دی تیسی۔ اے بدمعاشی کردا وا۔ بدمعاشی کردا اے۔ سٹو، سٹو اینوں نہر چ۔ ایدے نال پرینک ہو ڳیا۔ سݨا۔ اوئے، اوئے، ڳالھ سݨو۔ ڳالھ سݨو۔ ݙیکھی ݙیوے۔ اے ہے سینس۔ اینکوں آہدن سینس۔ ہک تاں میں گزارش کراں کہ پیر صاحب تہاکوں اے چیزاں نہیں زیب ݙیندیاں۔ خاص کر روزے نال ہی ہوندو، آہدو ساکوں روزہ ہے۔ روزے دے وچ تھوڑا جیہاں ٹائم بچا کھڑے تے حرکتاں اے ودے کریندو۔ ولا پرینک کرے تو نال رضوان پرینک کرے، ویلا منڈا یا اوندی ٹیم ہئی جیڑھی نال، تساں انہائیں دے وچوں کہیں دے نال پرینک کرو۔ ہݨ اینکوں تاں پرینک نہیں آہدے، تساں وستی دے راہ تے ونڄ کھڑو، جیڑھا اندا ونڄے اوندے نال تساں زیادتی کریندے ونڄو۔ اور ذرا ہک تھوڑا جیہاں سٹڈی کرو، پرینک آہدے کیت کوں ہن۔ اے پرینک نہیں کہیں کوں پکڑ کراہیں زورے دے اتے چھی بندے تھی ونڄو، اوندا سر من گھنو، اوندیاں مچھاں من گھنو، یا اونکوں چا کراہیں نہر اچ چا سٹو، یا اوندے موٹر سائیکل دی سیٹ پٹ سٹو، یا اوندے موٹر سائیکل کوں پھاسی لا ݙیو۔ That's not prank، پیر صاحب۔ پرینک دا مطلب ہے دھوکا ݙیوݨ۔ ماہ رمضان دے وچ روزے نال دھوکا کرو، اے نہ کرو، دیدہ دانستہ بدمعاشی نہ کرو۔ تساں کہیں وی بندے کوں پکڑ کراہیں تے جیڑھا کوئی مرضی آوے اوندے نال کرݨ پئے ونڄو۔ بہرحال میں ویلے منڈے کوں آہدا ہمی سئیں، تہاکوں وی عرض کریندا پیاں، مہربانی کرو، کیوں اپݨے ݙینہہ تھوڑے کرویندو؟ اتوں عید آئی کھڑی ہے، کوئی ایہو جہاں پھٹاس کھادی ودا ہوسی، اوندی چرخی گھم ڳئی قبلہ، عید خراب کریسو اپݨی۔ ناراض ہی نہ تھیوائے، اے غلط کم ہن، اے چھوہر چرکی والے کم ہن، چھوہریں دے کم ہن، انہیں کوں چھوڑ ݙیو قبلہ، تہاکوں زیب ہی نہیں ݙیندا کم از کم۔ ویسے اوں پاسے دے جیڑھے یوٹیوبر کوں ݙیکھیں، ہک انہیں دا سکا ودے، او فقیرݨی ہک دے پچھوں جو لڳے، اوں اپݨے محل ماڑیاں چھوڑ کراہیں کیڑے نویں زندگی گزار ݙتی ہے۔ او چینل ہنائیں دے دم تے چلائی پئے۔ ٻئے ودن تھئے، او کوئی کچھے پاتی کراہیں چوک اچ ڈانس کھڑا کریندے، کہیں کوں سرخیاں لوا تریمتاویں کپڑے پوا ݙتے ویندن۔ یار کمال لوگ ہو تساں ویسے اوں پاسے دے۔ بہرحال ہک ریکویسٹ ہے کہ اپݨا خیال رکھی رہ ونڄائے۔ ہر کھݙ جیڑھی او خالی کائنی ہوندی۔ تساں سارے میݙے ݙیکھݨ والے میݙی ویڈیو دے اتے کمنٹ کریسو، ݙسیسو کیویں لڳی ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨا ہے۔ میکوں دعائیں یاد رکھݨا ہے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔